دیوان شمئے ہاترا و عطا شاد ءِ نام ءَ۔ آئنسٹائن ءَ باز وشیں گپے جتا کہ اگاں یک مردمے بگوشی کہ من زندگی ءَ ردی نہ کتا، بزاں کہ آئی ءَ را زندگی ءِ کدے نوکیں دیم نہ چارتا۔ عطا شاد ہمے مردمانی توکا ہواریں کہ آ زمانگ ءَ ہر زندگی ءِ نوکیں دیم چارتا۔ و مئے ردی اے بیتگ کہ ما عطا شاد ءِ سرا نبشتہ کتا۔ اے نبشتانک منی کتاب نبشتکیں تاک سئے یک کسانیں بارے۔ ایشی تہا ما ہما مردمانی سرا گپ جتا کہ آیانا عطا شاد ءِ سرا نبشتہ کتا۔ اے نبشتانک ءِ تہا ما ہمے چارگ ءِ جہد کتا کہ دنینگا عطا ءِ سرا نبشتہ بوتگیں نگد ءَ چونیں سیل و تماشا کرتا۔ ہر ہما نبشتانک کہ آئی ءِ تہا شاعر و نبشتہ کاری ءِ ازم و ساچشتی سفر ءَ گیشینگ ءِ جہد کنگ بہ بی، آئی ءَ نگدی نبشتانک گوشاں۔ بلوچی ءَ عطا ءِ سرا نبشتگیں دراہیں نبشتانک نگدی گوشگ نہ باں، بید ءِ ہما چندیناں کہ اودا عطا ءِ ازم ءِ قد و کساس ءَ گیشینگ ءِ جہد کنگ بیتہ۔ ہمے چندیں نبشتانک راستی ءَ نگد گوشگ باں یا دگہ چیزے، ہمے منی بنگپ انت۔ بلوچی ءِ اولی مردم کریم دشتی بوتہ، آئی ءَ عطا شاد ءِ سرا نبشتہ و آئی ءَ بلوچی ءِ مزنیں شاعر گوشتہ۔ کریم اولی مردم ءَ کہ آئی ءَ عطا شاد ءِ شاعری ءَ دگہ لیکہ و پگری ءِ پژدر ءَ چارگ ءِ بدل ءَ آیات ءِ سرا گپ جتہ، بلکیں باز جاہ ءَ عطا شاد ءِ مشکل پسندی ءِ پلہ مرزی ہم اے رنگ ءَ کتہ۔ عطا شاد ءِ وانوکے زنگ ءَ جناں کہ آئی ءِ شئیراں کس سرپد نہ بی، باز گران ءَ آوانی مانا۔ ایشی ءِ پسہ ءَ ٹی ایس ایلیٹ چش داں، آ شاعری ءَ کہ چناہیں مردم سرپد بہ بی، آ شاعری نہ ایں، آ گپ نوک نہ ایں۔ کریم دشتی چو ہم گوشی کہ وانوک وتی زانت ءِ تنش و تپر ءَ تیز بکن۔ بزاں وانوک کلمکار ءِ نیمگ ءَ بئیت۔ جیمس جوائس ءِ بارہ ءَ ہم ہمے گوشگ بوتگ ات کہ آئی ءَ کس سرپد نہ بی۔ گڑا آئی ءِ سنگت و شاگرد سیموئل بیکٹ ءَ مردماں چو پسہ داتگ کہ لبزانک پرمائشی نوشتہ کنگ نہ بی۔ وانوک وتی زانت ءَ گیش بکن، کلمکار ءَ مگوشی کہ مئے تب ءِ حساب ءَ نبشتہ بکن۔ کریم دشتی ءَ عطا شاد ءِ چہر و شبین، اندری و تہی مارشت، مانا شاہگانی ءِ سرا گپ کتگ و سید و عنقا ءَ چہ شتریں شاعر پمشکا گوشتگ کہ آیانی گورا چہر و شبین اے کساس ءَ نیست کہ عطا ءِ گورا است۔ بلے کریم ءَ ہچ جاہ ءَ نبشتہ نہ کرتہ کہ عطا ءَ پد دگہ شریں شاعر پیداک نہ بی۔ دومی مردم امان اللہ گچکی ءَ کہ آئی ءِ سئے توار، سئے ہیال ءِ تہا کریم، صدیق و عطا ءِ سرا ہمے گپ نبشتہ کہ اے ورنا شر گوشاں، بلے اشانی پاد وتی زمین ءَ سک نیاں۔ بلوچی نگد ءِ اولی دور ءَ عطا شاد ءِ سرا بیدے کریم دشتی ءَ کہ کمے باز نویسگ بیتہ، رندا آئی ءِ ازم ءَ چہ گیش لیکہ ءِ پژدر ءَ آئی ءِ چارگ و چکاسگ بوتہ۔ چوکہ گنی پرواز ءَ آئی ءِ ازمی پہنات ءِ سرا کم، مارکسی نگد ءِ لیکہ ءِ رد ءَ تبکی تب و مئیل ءَ گیشینگ ءِ جہد کرتہ۔ رند ءِ نگدکار کہ 80 ءَ پد آیاں عطا وتی بنگپ جوڑ کرتہ، آیاں نہ ایوک عطا ءَ گوں، بلکیں شعر و لبزانک ءِ امیت ءِ دراں ہم بندگ لوٹت۔ اے دور ءِ نگد عربی ءِ کوہنیں دبستان تقریظ ءَ گوں نزیک کہ بید ءِ عطا ءِ توسیپ و ساڑا ءَ دگہ ہچ رنگیں گپ نہ بوت۔ سنگتی ءَ داں چون نبشتہ کرت، مئے عطا شاد، رنگ بکشوکیں عطا شاد، جیڑگانی عطا شاد، چیدگانی عطا شاد، کلاسکیں عطا شاد، بلوچی شاعری ءَ را نوکیں دور نہ بلکہ ہمک دور ءِ مستریں شاعر۔ یکے ادا نگد زبان ہیال کنگ لوٹی کہ ریس و پریس، دری و محروزیت ءِ بدلا حکمے دئیگ بوگ ءَ ایں کہ عطا شاد ءَ پد نوں مزنیں شاعر پیداک نہ بی، ہر کسا جواب ایں۔ عطا شاد ءِ جند ءِ گوشگ اش کہ منا چہ پیسر ہم دگہ شاعر بوتگاں، منا چہ رند ہم شریں شاعر پیداک بی، ما اولی و آخری مردم نہ آں۔ ایلیٹ گوشے، آ زبان بزاں مرتگ کہ آئی ءَ نوکیں شاعر پیداک کنگ یلہ داتگ۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ عطا شاد مزنیں شاعرے نہ انت۔ مردم گوشاں، راست گوشاں، بلے چو ہم ہچ لبزانکی ءَ ما نہ ونتگ کہ غالب و شیکسپیئر ءَ پد دگہ مردم پیداک نہ بی۔ مارا کسے گوشگا نہ انت کہ آ چون مزن انت۔ اے مزنی ءِ مانا ما کجا چہ زرتا؟ ایشی ءَ چون گیشینگ بی؟ دیمروی پسند انت، نی ترقی پسند شرگدارے بی بیا گوشی کہ عطا ءِ گورا تبکی پکر است، پمشکا مزن انت۔ عطا شاد ءِ دیمروی لچہ میر ادیرہ میر شپانک نبشتگاں۔ تب زانتی شرگدارے، نفسیاتی شرگدارے بہ بی، آ شاعر ءِ ذات ءَ ارزشت دنت و ہمشی ءِ پژدرا آئی ءِ نزانشت ءَ دیما آرگ ءِ جہد کن۔ انچو ایندگہ نگدی دبستان ءَ، بلے چریشی ہچ زانگ نہ بی کہ شاعر چنچو مزن انت یا آئی ہنر ءِ پہنات ءِ شاہگانی چنچک انت۔ تقریظ ءِ رنگ ءَ شرف شاد ءِ گورا بگندے۔ عطا شاد ءِ شاعری ءِ رنگ ءُ گوناپ جتا، برز و بلند انت کہ پہ آئی ءِ عہد و رند ءِ شاعراں آ برزی ءَ سر بوگ وتی جاہ ءَ، عطا ءِ رندگیری ءَ ہم آیانی ساہ پاد کئیت و سرگن بی۔ کس گنوک نہ انت کہ سرگن بہ بی۔ نگد ءِ تہا نبشتہ کار ءَ گوں بجیڑی ہمے رنگ ءَ نبشتہ کن۔ گوشے عطا شاد انچیں برزیں ٹل و چدگی ءِ پہمائیں کہ اودا سر بوگ ءَ ہر کسی دلویگ پاد کئے۔ باز آواں انچو پہ دیم گپ جتا کہ اودا آیانی نزانتکاری وتی جاہ ءَ، زبان و ازم ءِ گالبندانی ردا ہمینچو رد وارتا کہ اشاں مرچیگیں نودربرے شر سرپد بی۔ بچار گنی پاوال رعایت لفظی ءَ چون مانا کن۔ چوشیں قہر گرنچیں زمانگ ءَ تو نہ بوج مہرگیں ترہنگ ءَ۔ ادا تراہ ولیں نہ جگر منی، ادا قہر بان بدن تئی۔ صنعت رعایت لفظی ءِ سرشون ءَ منی ہیال ءَ چرے شعر ءَ چہ شتریں شعر عربی ءَ دست نہ کپی۔ اے پاوال ءِ گپ ءَ۔ رعایت لفظی انچکیں مزنیں شعری صفتے نہ انت۔ ایشی بوگ و نہ بوگ ءَ چہ نہ شعر کسان بی نہ مزن۔ یکے و نگد ءِ تہا منی ہیال ءَ گوشگ بیانیہ گپے کہ باور کنگ نہ بی۔ عطا شاد ءِ اے شعر ءَ رعایت لفظی ءِ مثال ءَ گوں دیما آرگ رد انت۔ پرچہ کہ اے شعر ءِ تہا رعایت لفظی ءِ ہنر نیست، نہ کہ مناسبت لفظی۔ و سیمی چو گوشگ کہ چوشیں شعر بلوچی ءِ تہا دست نہ کپی۔ تچکیں گپے کہ رعایت لفظی نیست، دست نہ کپی۔ رعایت لفظی معنی ءَ گیش کنگ ءِ ہنرے۔ ایشی ءِ مثال غالب ءِ اے شعر انت کہ شور ءِ جولاں تا کنارے بحر پہ کس کا کہ آج، گرد ساحل ہے بہ زخمِ موجِ دریا نمک۔ شور ادا بلوچی ءِ سور انت و شعر ءِ گڈسری لبز نمک انت، آ ہم سور انت۔ اے ایہام ءِ پہمیں ہنر انت، بلے ایہام ءِ تہا وانوک شک ءَ کپی کہ نزیک ءِ مانا کجام انت۔ رعایت لفظی ءِ توکا زانت کہ ادا مانا چی انت۔ من ایشی ءِ سرا گوں نبشتگیں تاک سیمی ءِ تہا پوری ءَ گپ جتگ۔ گنی پاوال ءَ دگہ جاگہے پازل و عطا ءِ شوبینی ءِ سرا ہم رد وارتہ۔ بیا کوش لذتیں مہکان چکیں گرکی تل، تئی وشنیادی ءِ زرنوداں پدا تراپ کتہ۔ اے جتک ءَ وہدے ما ایرت چاریں تہ زانگ بی کہ عطا ءَ گرکی تل ءِ چہر ءِ رعایت ءَ کوش لذتین ءَ پہ مزن شیواری ءَ گوں کارمرد کتا کہ پر مانا و زیبدار ءَ۔ بندرا عطا ءَ پازل ءِ گندیم گونگیں گرکی تلار ءَ پروشتگ و ماہکان چکیں گرکی تل کتا۔ ادا وہدے ما عطا ءِ چار ماہکان چکیں و پازل ءِ گندیم گونگین ءَ دیم پہ دیم کنیں، تہ زانگ بی عطا ءَ پہ زانت پازل ءِ چار وتی تب ءَ بدل کتا۔ لبز گونگ پازل ءِ چار ءَ را مانوی سرشون ءَ نزور کن۔ اے پہ حوالے گپے تو۔ اے نی انصافی گپے۔ گونگ و چکین دوئیں شبین آب اَں۔ بزاں کہ حرف تشبیہ اَں۔ چونکہ اے گونگ، اے چکین یا ہا ڈولے مانا آب یا حرف شبین تہا نبی، شبین تہا بی۔ ماہکان چکین لس شبینے، بزاں چاند جیسی۔ اے باز کارمرد بیتگ، وتی مانا ہلاس کرتا۔ ایشی ءِ امیج بیدے اسپیتی ءَ دگہ ہچے نہ انت، بلے گندیم گونگ ءِ تہا بو و رنگ، لذت، سہیں امیج مانا کہ بلوچی ءِ جند ءِ زگریں گوناپ سازی ءَ۔ عطا ءِ شعر تراپ ءِ امیج ءَ زیبا کتگ کہ اودا توار و آواز ءِ مارا سما بیت۔ مئے پیریں شرگداراں عطا ءِ سرا گپ و لازم جتا، بلے وتی نیمگا چہ چو نہ گوشتگ کہ من گوشگایاں، تو ہم بہ من۔ بلے رندے شرگداراں عطا ءَ را مثال و دروراں گوں منارینگ ءِ بدلا پپ و جگر ءِ سرا زور داتا۔ بچار ورنائے چی گوشی۔ عطا شاد دراصل شعری پام نوکیں، پمشکا عطا ءِ گورا زبان و بیان، چار و شبین دگہ شعری لوٹ نوک باں۔ من اے گپ ءَ 100 درصد گوشاں کہ اگاں عطا شاد ءِ شعری فارم نوک مہ بیتیں، بگندے عطا شاد ءَ چوشیں شاعری دیم ءَ مہ آورتیں۔ اے ہمائی گپ اتاں۔ نام جالا کہتے ہیں، کتاب ءَ کہ وانے گندتے۔ نگد وتی نیمگ ءَ انچو رضا نہ داں کہ نبشتہ کار مثال و درور ءِ بدل ءَ بگوشی من گوشاں نا، من حیال کناں نا، من گوشاں 100 درصد انچوشیں۔ ہچ دور ءَ نگد ءِ زبان ریملاسی نہ بیتا۔ اے گپ راست نہ انت کہ عطا ءِ شعری نوک انت۔ آئی ءِ درانگازی نوک لازم است۔ شعری فارم شعری ہیئت انت۔ عطا ءِ زنڈیں شعری فارم دوئیں، یکے دستونک، دومی لچہ۔ عطا ءَ لچہ یا آزات لچہ ءِ تہا سریلسٹ، امپریشنسٹ، وتگپی، گپت و گالی ءِ تجربت لازم کرتا، بلے آزات لچہ ءِ ہیئت، اسٹرکچر ہما ایں کہ راشد و میراجی ءَ کارمرد کتا۔ عطا ءَ آزات لچہ ءِ رواج گپتگیں اسٹرکچر مٹ نہ کرتا، نئے کہ دستونک ءِ تہا آزات دستونک، سلئیں دستونک یا انٹی دستونک ءِ تجربہ کرتا۔ گڑا ما چون گوشت کت کنیں کہ عطا ءِ شعری فارم نوک انت؟ ہاؤ، آئی ءِ درانگازی، درشانداب ءِ رپک و راہ نوک انت۔ نوکیں نگدکارانی گورا چوشیں بازیں مثال درکئے کہ اوداں عطا ءِ گلا و ستا ءِ سیمسراں برگ و سر کنگ بیت، بلے بیدے تاثر ءَ دگہ ہچ گندگ نہ بیت۔ نگد دبکائی ءِ کار نہ انت صاحب۔ مثال، درور، لبزانک ءِ ربیت و راجدپتر ءَ پوہ بئیگ ءَ پد نوں گپ مانا دار بی۔ عطا ءِ سرا پاک سمائی و ہستانکی ربیدگ و کلچر ردا مانا کنگ گیشینگ نگد ءِ ارزانیں کارے۔ چریشی عطا ءِ ازمی بالاد نہ گیشین۔ باید و ہمیشہ کہ 21 سال گوزگ ءَ پد عطا ءِ معروضی رنگیا ازم و مانا ءِ دروشم ءَ بیت کہ بلے دنینگا ما ہچ گندگا نہ ایں۔ زاناں بلوچی ءَ نگد نیست یا عطا نیست یا عطا ءَ دنینگا ما سرپد بوگا نہ ایں؟ گپے و لازم بی۔ ما ہمے ونتگ کہ شریں شاعری وتی نگد ءَ وت پیداک کن، بلے عطا ءَ دنینگا وتی نگدکار پیداک نہ کتا۔ ناگمان ءَ وتی وشمنی انچیں گپے جتا کہ داں غالب زندگ ءَ ہر کس ءَ آئی ءِ تام برتگا کہ تئی شاعری ءَ کس پوہ سرپد نہ بی، تو گنوکانی وڑا رپٹ ئے، تئی شعر بے معنیاں، بلے مرچی اگاں کسے چو بگوشی، مردم ہمائی جند ءَ گنوک لیکاں، پرچہ کہ نی غالب اردو ءِ مستریں شاعرے۔ بگندے عطا شاد ءَ ناگمان گوشگیں، غالب ءِ تہلے گون ایں، داں کہ زندگیں آئرا ہرکس ڈوباری، وہدے مری گڑا بلوچی ءِ سرشاعر بی۔ اے ناگمان ءِ گپ اتاں۔ بلے ما دیست کہ انچو وہد گوزگ ءَ پد ہم بلوچی ءَ عطا شاد ءِ سرا ایوک ءَ یک آ ہم منی پیمیں نزانتکاری ءَ بزرگیں آسمان ءِ نام ءَ نبشتہ۔ دومی اردو ءَ افضل مراد ءِ عطا شاد فن و شخصیت۔ سیمی حکیم بلوچ ءِ شبیہ شاد اور چار لبزانکی تاکبنداں عطا شاد تاک چاپ کرتہ، آ ہم اشانی تہا نوکیں نبشتانک کم و کوہنیں گیشتراں۔ عطا شاد ءَ وتی سفر کٹینتگ ءَ، باید انچک آئی سرا باز نوشتہ بوتیں۔ مرچی و غالب ءِ کجام پاناتیں کہ آئی سرا ہزاراں کتاب دست نہ کپی، بلے عطا شاد دنینگا ہمودا اوشتاتہ۔ ما آئی ءَ نوک یا نوکیں شاعرا چہ دیما نہ برتہ۔ باریں اے نوکی ماڈرنزم ءِ پیم ءِ نوکی ئے یا زمانگ ءِ حساب ءِ نوکی ئے، یا آئی ءِ چار و شبین کدی ما ازمی شاہیم ءَ تور اتگاں کہ راستی انچشیں ہما ہیال کنگ ءَ ایں کہ عطا مزن ایں۔ اے درائیں گپ یکبرے پدا مارا جیڑگ ءَ پرمایاں۔ ہمے جیڑگ عطا ءِ ازم ءِ نیمگ ءَ نوک سرا چہ روگ ءِ سفرے کہ ازم ءَ داں اپیل کاں، ازمکار ءِ مرگ ءَ پد ہم وتا است کت کاں۔ ہمے کہ سال گوزگ ءَ پد آئی ءِ جنز و ردوم، آئی ءِ پکر و ذہن ءَ اثرمند کنگ ءِ بودشت است۔ آ لازم وتا دیما کاری، نگد بی کہ نہ بی۔ پرچا کہ مزنیں ساچشت بید ءِ نگد ءَ ہم وتا منارینی۔ آئی ءِ منگی ءِ دلیل اش انت کہ دراہ آئی ءِ گلا و ستاہ کناں۔ عطا ءِ ہم مزنی ہمیش انت کہ دراہ آئی ءَ بلوچی ءِ مزنیں شاعر گوشاں۔ پرچا کہ باز برا زبانی ربیت نبشتگی ربیت ءَ چہ تگڑاتر بی۔ بلے مارا اے ہم چارگ لوٹی کہ اے گلا و ستا ءِ پژدرا دلیل و درور گون یا ایوک تاثر۔ اگاں عطا ءِ گیشینگ ءِ وسیلہ تاثر بہ بی، گڑا لازم نہ انت دراہ تپاک بہ کناں۔ اگاں لبزانک و ازم ءِ ربیت ءِ پژدرا گوں مثال و درور ما چیزے دیما آورتگ، گڑا آئی ءِ کروجگ مشکل ء۔ منتوار۔